ناظرين سنڌ جو لوڪ راڳ موري جو بادشاهه طالب پالاري جي وڇوڙي تي صحافتي، علمي، ادبي، سماجي ڌرين ۾ ڏک جي لهر پکڙيل آهي، ڏسون ٿا فيض پرويز ميمڻ جي هي رپورٽ. ڏوري سڪ چر تي چوري سرما سڄڻ گهوري مٺا لولي ٿو چوان لا پرديس موٽي اچو لولي مون ڏني پو هيو سر صدقي مان صدقي وڃان لا ملٽين موٽي اچو لولي مان چوان. اوهان کي ڪوهستان جي هر اک آلي نظر ايندي، هر ماڻهو ڏکارو نظر ايندو، ڇو ته هنن جي دل جي جان هڪڙو اسان جو چاچو طالب پالاري صاحب جيڪو ماڻهن جا ڏک سور درد جيڪي آهن پنهنجي خوبصورت آواز ۽ انداز سان تندور جي تار ملائي ڪري آلاپيندو هو. اڄ هن جو وڇوڙو ڪوهستان جي لاء تمام وڏو صدمو آهي پر آئون چوندس ته صرف ڪوهستان نه هن جي آواز کي هن جي آلاپ کي سڄي دنيا ٻڌندي هئي جڏهن دوستن هن کي ميڊيا جي اندر آندو ته سڄي دنيا هن کي پسند ڪيو ۽ ڪيترا اسان سان دوست رابطو ڪندا هئا ته اسان کي چاچو طالب پالاري جيڪڏهن ٻڌائي سگهو ته پوء اسان ڪوهستان هلون ان طريقي سان ڪيئي اسان مهمان آندا چاچي وٽ ايڏي محبت ايڏو قرب ايڏي سڪ هوندي هئي جو هو پنهنجي بيماري ڪمزوري بي بسي ۽ بيچارگي جي حالت ۾ به تندورو کول تنبورو کولي ويهي مهمانن جي دل وندرائيندو هو ۽ انهن جي دل کي خوش ڪندو هو. بچپن مان اسان کي وٺي ويندو هو جيئن ڪي ثقافتي پروگرام ٿيندا مون کي ياد آهي مون کي وٺي ويو وين ۾ ويٺاسين مائي ڀاڳي ۽ نور جهان هو جيڪا مائي نوربانو مون کي هنج ۾ ويهاريائون ننڍڙو صفا ويهايون هڪڙو پروگرام ٿيو ۽ اتان ۽ هر جيئن ڀٽائي صاحب جو جيڪو ميلو هو ايتريون يادگيريون ڇا ٻڌايان اڄ اسان سمجهو ته اڪيلا ٿي ويا آهيون. نانا طالب پالاري جيڪو اڄ اسان کان وڇڙي ويو آهي جنهن جو اسان کي تمام گهڻو ڏک آهي جيڪو هي مورو جيڪو پوري ڪوستان ۾ ائين سمجهو ته اڄ کان پوء مورو ختم ٿي ويو آهي ۽ ڇو ته هنن جي اهڙي تند ۽ توار هوندي هئي جيڪو به ٻڌندو هو معنيٰ ڪير به هجي ته ان کي ڏک ٿيندو هو. طالب پالاري جي جيتري به تعريف ڪجي ته الله جي دربار ۾ الله پاڪ قبول ڪري ان جي اڄ جنازي جو ڏينهن ان ۾ اسين شريڪ ٿيا آهيون اسان جون انهن لاء دعائون آهن الله پاڪ انهن کي خوش رکي اور جنت ۾ جڳهه ڏي. پلاري اسان جي سنڌ ۽ ڪوستان جو جيڪو سو تمام مشهور گلوڪار فنڪار ۽ سندس مور ۽ لوليون سڄي سنڌ ۾ جيڪي مشهور آهن ۽ هن تمام ڪيترا ئي شاگرد پيدا ڪيا جيڪي ماشاء الله محنت ڪن پيا مورو ڳائين پيا ۽ ان کان سواء طالب پالاري جو جيڪو هي خال جيڪو آهي اهو آئون سمجهان ٿو ته صدين تائين به نٿو پورو ٿي سگهي ۽ هي وڏو هاڃو ٿيو آهي وڏو نقصان ٿيو موسيقي جي حوالي سان جيڪڏهن چونداسين ته طالب پالاري تمام سٺو فنڪار سٺو شاعر ۽ سٺو موسيقار ۽ سٺو هڪڙو مخلص انسان هو ۽ سندس محبتون ۽ سندس ميل ملاقات تمام پياري هئي ۽ سادي طبيعت جو ماڻهو هو ۽ هڪ ئي وقت سٺو شاعر به هو ته فنڪار به هو ۽ ان سان گڏو گڏ هڪڙو سٺو ائين کڻي چئون ڊکڻ ۽ واڍو پڻ هو.